ساݙے میلے تشریف گھن آئن، اساں انہاں کوں welcome آہدے ہیں۔ اساں دل دی اتھاہ گہرائیاں نال انہاں دا شکریہ ادا کریندے ہیں۔ نواب حیدر علی خان۔ ساݙے میلے اچ آ کے ساݙا ماݨ ودھائے نے۔ اللہ انہاں دی زندگی رکھے، اللہ خوشیاں ݙے۔ ڈھولی ٻاہروں ونڄو، مہمان بݨدا ہے انہاں دا۔ نال ٻاہروں ونڄو۔ ہاں، ہاں، ہاں۔ شاباش۔ شاباش میرے شیر۔ شاباش بھائی، شاباش، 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 شاباش۔ جیویں ارشد پہلوان سیوڑا۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ جیویں محسن پہلوان۔ مکاؤ میرے شیر۔ ساجی محسن کشتی دیکھو۔ او نہ، او مڑ سے وہ کھڑے۔ اچھا۔ میرا بات سمجھ۔ ہاں، اے تتر۔ ہاں، ہاں۔ ڳالھ ہے۔ ہاں، ہاں۔ ہاں، اور تو منہ کر۔ ہاں۔ شاباش، شاباش، شاباش۔ منہ چا کرا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہاں سئیں، ڈھولی خاموش۔ کیا بات ہے، اوکے، اوکے، اوکے۔ اکبر۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، تتر زندہ باد۔ اوکے۔